طی سالهای صاحب استقلالی از جانب صاحبکاران کشور بیش از 2000 کارخانه و کارگاه‌های استحصالی با 21000 جای کاری، 1380 انشاءات ساحه معارف، 1213 مؤسسه تندرستی و راه و کوپروکا بنیاد گردیدند. این روند در شهر باختر نیز ادامه داشته از جانب صاحبکاران وطنی عملهای سازنده بنیادکاری انجام داده می‌شوند. از ضبط کارهای آبادانی و سازندگی بنیاد انشاءات تعیینات گوناگون از جانب صاحبکاران محلی در محله کلانترین شهر باختر محله ختلان رئیس ولایت ختلان دولتعلی سعید بازدید به عمل آورد. شهر باختر مرکز معموری و فرهنگی ولایت ختلان محسوب یافته سال تا سال بیناهای نو و زمانوی انشاءات گوناگون فرهنگی و معیشی ساخته میشوند که سیمای این شهر را باز هم زیباتر گردانیدند. محله پیشینه لمناسов و حاضر ختلان از کلانترین محله های شهر باختر محسوب یافته زیاده از 12000 ساکنان در این محله اقامت دارند. در حدود محله 22 خانه بلند آشیانه ارزی وجود دارد که ساکنان در آباد و تازه کردن محل زیست همیشه سهم خود را میگذارند. باعث خوشنودی و سرفرازی است که با ابتکار صاحبکاران وطنی عائله صاحب‌وفا از درآمد محله ختلان دروازه محله از نو تعمیر و ترمیم گردیده با نقش و نگار صرف ملی زیب و آرا داده شده زیاده از 4 کیلومتر راهها سفالتچینی گردیدند. 22 عدد خانه‌های بلند آشیانه تعمیر کاپیتالی یافته از نوسازی و رنگ‌وبار کرده شدند. با گفتی ساختمانچیان رنگ‌وباری که آنها در خانه‌های بلند آشیانه استفاده کرده ایستادند صفت خوب داشته در سالها نمود خود را تغییر نمی‌دهد. باید اقرار شد که این خانه‌های بلند آشیانه یکی از اولین خانه‌هایی بودند که سال‌های 50-60 عصر گذشته در شهر باختر ساخته شدند. تا امروز آنها روی تعمیر را ندیده بودند. بعضی‌ها ویران و ولنگار گردیده، بعضی دیگر در حالت ویرانشوی قرار داشتند. در حقیقت این صاحبکاری وطنی یک عمل خوب و سازنده و نیک را به انجام رسانیده ایستاده است که ماهیت کلانی سازنده و آبادگرایی دارد. رئیس ولایت ختلان دولتعلی سعید با پیران روزگار دیده و صاحبکاران و ساختمانچیان صحبت صمیمی آراسته کرده درباره غمخوری‌های روزافزون سرور دولت پیشوای ملت محترم امام علی رحمان اندیشه‌های نیک ابراز داشت. گفت که در ادامه اقدام‌های سازنده سرور دولت صاحبکاران محلی امروز پی آباد و زیبا گردانیدن محل زیست بنیاد انشاءات تعیینات گوناگون و در این زمینه تامین ساکنان با جای کاری دائمی دستگیری عائله‌های نیازمند و تامین زندگی شایسته مردم جهد و تلاش دارند. در محله ختلان کارهای آبادانی و سازندگی جریان تازه داشته در نزد هر یک خانه بلند آشیانه میدانچه‌های ورزشی میدانچه‌ها برای کودکان سفالتچینی راهروهای نزد بیناهای بلند آشیانه رفته ایستاده است. از جانب صاحبکاران محل عائله صاحب‌وفا خانه‌های بلند آشیانه با پورگی از تعمیر کاپیتالی برآورده شدند. راهروها از نوسازی کرده شده ایستادند و باز مؤسسه تعلیمی رقم 7 با پورگی از تعمیر کاپیتالی برآورده شد. بغیر از این راهها همه 5 کوچه حدود محله با پورگی اسفالت پوش کرده شده، قبرهای آبگذاری گذراندند. بعد از آن آب نوشاکی نیز گذراندند. چراغانکنی با پورگی به انجام رسید و باز در نقشه دیگر آبادانی ها نیز در نقشه می باشند. رئیس ولایت ختلان در بنیاد مجموعه ورزشی و لایحه انگاره بینای استقامتی خیریوی 9 آشیانه در شهر باختر برای عائله‌های نیازمند که با تشبث همین صاحبکاران ساخته می شوند سنگ اساس گذاشتند. با صاحبکاران در اجرای اقدام‌های سازنده و بنیادکارانه‌شان برای کامیابی تمنا نمودند. سپس در ورزشگاه محله رئیس ولایت دولتعلی سعید برآمد کرده کلی ساکنان شهر باختر را به نوروز عالم افروز و اجرای عملهای سازنده و بنیادکارانه شادباش گفت. ابراز داشت که هر اقدام نیکی که از جانب صاحبکاران عملی کرده می شود از اقدام‌های نجیبانه سرور دولت پیشوای ملت محترم امام علی رحمان منشأ می‌گیرد. هنگام سخنرانی رئیس ولایت تاکید داشتند که پدر و مادران و اهل جامعه به تعلیم و تربیت نورسان دقت بیشتر روانه سازند. آنها بیشتر در فکر تربیت و تامینات فرزندان باشند. آنها را طور تربیت نمایند که صاحب علم و دانش و کسب و هنر گردیده به دولت و ملت صادقانه خدمت نمایند. وطن را دوست دارند. اراده مستحکم داشته باشند و سرزمین اجدادی و مرزوبوم وطن عزیز را همیشه حفظ کرده توانند.
дар тозаю озода кардани муҳити зист нақши созгори худро гузоранд. вазъи имрӯзаи ҷаҳони муосир ҳар лаҳза дигаргуншавии иқлимро таъкид дошта аз бошандагони шаҳри бохтар даъват ба амал оварданд ки дар ин шароити ҳасоси ҷаҳони муосир фарзандонро дар рӯяи ватандӯстию хештаншиносӣ ва арҷ гузоштани арзишҳои умумимиллӣ тарбия намоянд. имрӯз бо иқдоми соҳибкорон оилаи соҳибифо таи 500 нафар кӯдакон аз оилаҳои ниёзманд ва ба якчанд ҷуфти арӯсию домодӣ тӯҳфаҳои хотиравии раиси вилояти хатлон ва соҳибкорон тақдим карда шуд. шодию хурсандии тифлакон ва волидони онҳоро ҳаду канор набуд. онҳо бо шукргузорӣ аз давлати ободу озод, аз сарвари раиятпарвари худ, аз иқдоми наҷибонаи соҳибкорон ва роҳбарияти вилояти хатлон изҳори миннатдорӣ менамуданд. хушбахт аз он ҳастам ки дар давлати тинҷу ором зиндагӣ дорам ва аз пешвои миллат, асосгузори сулҳи ваҳдати миллӣ, пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон арзи сипос мекунам ва миннатдор ҳастам ки иқдоми пешгирифтаи ҷаноб аст ки имрӯз боз соҳибкорон низ иқдоми пешгирифтаи ҷанобро сармашқи кори худ намудаанду имрӯз дар ин наврӯзгоҳ зиёда аз 500 нафар кӯдакони аз оилаи ниёзманд дар ин ҷо ташриф намудаанд ва яке аз оилаҳои соҳибифо ки арзи сипос мегӯям, миннатдоргии худро баён мекунам ва мехоҳам ки чунин мардони саховатманд зиёд бошанду оилаҳои ниёзмандро дастгирӣ кунанд ва хушҳол кунанд. бояд тазаккур дод ки дар ҳудуди маҳалла як муассисаи таълимӣ, ду муассисаи томактабӣ фаъолият доранд ки муассисаи таълимии рақами 7 дар арафаи 30-солагии истиқлоли давлатӣ бо ибтикори ҳамин соҳибкорон аз таъмири пурра бароварда шуда ба як муассисаи таълимии муосир табдил ёфтааст ки тамоми шароити хонишу илмомӯзии хонандагон фароҳам мебошад. соҳибкори ватанӣ ниёт мақсад дорад ки дар ин ришта ду муассисаи томактабиро аз таъмири хушсифат бароварда шароити хуби буду боши наврасони маҳалларо таъмин намояд. дар ҳақиқат бо дастуру супоришҳои сарвари давлат пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар самти дастгирӣ намудани ашхоси саховатпеша ҳамовозии гарму ҷӯшон ёфта аз ҷониби мақомоти маҳал низ ҷонибдорӣ карда мешаванд. ҳамин аст ки соҳибкори маҳаллӣ ҳамеша дасти кӯмаку ёрии худро дар корҳои ободонию созандагӣ на танҳо дар маҳаллаи хатлон балки дар тамоми шаҳри бохтар мегузорад. беҳуда бузургони мо нагуфтанд ки некӯкории як нафар аз пайи худ чандин накӯкориро пеш меоварад ва ин 100% дуруст аст. итминон аст ки шаҳри бостонии бохтар бо иқдому дасти кӯмаки чунин соҳибкорони ватандӯсту миллатдӯсти худ беш аз пеш ободтару гулгулшукуфон мегардад. дар маҳфили зебои имрӯза тамоми сокинони маҳаллаи хатлон ва шаҳри бохтар ширкати фаъолона намуда аз дастгириҳои ҳамешагии роҳбарияти олии кишвар дар ҳаққи ниёзмандон, барҷомондагону пиронсолон шукргузорӣ мекарданд. базми имрӯзаи наврӯзиро ҳунармандони шинохтаи мамлакат, ансамблҳои рақсӣ бо суруду тарона ва рақсҳои ҷолибу ҷаззоб ҳусну таровати тоза бахшиданд. маҳфили имрӯза аз сарҷамъии мардум, аз сулҳу осоиштагӣ, аз ваҳдати сартосарии мардуми тоҷик башорат медод. шодию хурсандии сокинони бохтаршаҳри бостонӣ то дергоҳ идома ёфт. гулизор ҳасанзода, далер шарифзода, зуҳуруддин маҳмудзода, намозалӣ эргаш, ахбор, шаҳри бохтар.